هری بازویو کریمت عبدالویو بازولو کریمت سلاو و دم باش بینران هیویا من اوه هنگلک باش بنو و هفتیه که پری شادی در باس کر بیتن دیسانج بو پیشکش کرنا خلک کاد یا پروگرام سرچم دیدگل هوا دابم چپه نوید و که هنزانن کت همی خلکان دا دیران نین کردیان رسن من نشانی هوا داینه چپه نوید با اوه خلکشی دی فیری دیران کاد یا کردیان رسن بین افجا دیگل ما بمینن و دیر نچن بسپونسریا کافین گروپ بردامین گل هوا آی دل که منو جوه دنیاه حدیدت کنوه دست گله بیر بارگیرا کتن برغاره و بزایه آی دل که منو جوه دنیاه آی خیجار دلوج به دنیای و حدیدت کنه و دست کله بیره باگیرات کم نبرخال برزای و یلی حوال ولدا شاد رابن مایکه شاهدیت یا دوره هفته و هفت زمانه افه سری 7 سالی تمام خوین کار دینی اسلامی البنکل یا رواندوز شای عجمات خواسته و دخالت و رای هیدک و هیده و هیدک و هیده هی بیر دنیای سترانا فلوکلور چندین چیروک و چیوانوکت ملت ما پاراستینه زدباری و چندین پیون رسنن کردی جت ناف دهاتینه پاراستن که اوه جه شانازیه بومه هشیار سندوری یک جد دنگ بیج و سران بیجن کرده که خدمت که برچاپ دبوار سرانن کردیان رسن ده بویه هیویا تندرستی که باش هر دیسان بردام بونه بوید خازین نوکه جیش بو برهف کرنا جسته که باش اما هین گل گروپ برنامه سرچم و انجام دانا راهنانا چارپک ببینی افجا دیگل ما ببینین و دیر نچن موزیک راهنان چهار یک جگرین ترین راهنانه اش برکود و راهنانه دا گله خو حلاوینا دهی و اف راهنانه نبتنه امشین کار بینین بو گرم کردن مسئول کن جسته خو بلکو همچنین کار بینیم جی بو دابازاندن کشا جسته خوب شیوه که تندرست اگر وی راهنانه امروز یه مستمر بیت سر یعنی بردوام بیتن سر وی راهنانه
اف راهنانه دیگه لکاری کاریاته که بو داوتن دیلان کردی ین سوک تبنا به هر راهنانه که مفاید خودت هم بوجسته مروی راهنانه چارجی هاری کاریا مروی کرد که جسته مروی آماده بیتن بو هر دیلانه که یا هر تابلوی که هنری انجام دهین سرما پتویه انبری هنگی اوان راهنانه انجام بدهین دو که جسته برهف بیتن با هر لبی نکو آن بگین آماده بن ای بیویا و چنده و اما فاجراهنان ما افجاره جوار گرد بیتنون دخواه تندرستی که باش بو همیان. وکو دیار دهوک اکشون پارزگه هانه کو کلتوره که برفرهت ناف دهاتی پاراسن تایبتی جی دیلانن تایبتن کردی کو نبتند ناوا سنتر پارزگه ها دهوکه دا بلکل دردوران جی دیلانن کردی هاتی پاراسن لامو اوجاره تیما وکولرن پروگرام سرچن قصد سنتر پارزگه ها دهوکه کرینه دا بگ و بزانین که افجاره کیش جی دیلانن کردی دبو مدنن یاسین او دی نشانی مدن گل مدابا شرينا يا مصر قول روحاني شلو ملي شلو ملي لي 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 بليقو روحاني شلو ملي شلو ملي نوکند نوو سنتر باجر دهوکی داینه به میواندالیا دو هنرمند هجا هر واسه شارزاد بوالین ستران و دیلانا کردی دا هم خیراتن بناوا برنامه سرجنگ برینی که دیلان پتر بر سترانا تاد نگوتن یعنی دنگ بیجیه یا جی آلت موزیکی هبون دیلانت بره بارا پتر دنگی بوینه دو دا بیجن دو دا وگرن بس وقتی گفت دو ظالم دا بیجن مثلا چید بی چهارا پینجا بید گلک جارا خراب ودگیرا هنت بیاب زاغ بو همیا پک و ودگیرا بجا هر دیلانه هر وقتی بیکو زاوات دینان مثلا زاوا جداد دینا داسترانت او بزاوای ودگیره دای دوا بیجن وقتی بیکش مال باب در تخص دوا استرانت بو بیکه بیجن ام دیجن گوه داریا هندای کوپلا که دم بیکش مال در تخن یا دم زاوایش سرشوی در تخن برف مال بن اولاد کاب نرگزم که
هات کام نرگزه اومچنی بون آخ میرو گرزم او شالا زوایای که منوب قرمزه او شالا زوایای آخ میرو قرمزم برک مل دهو که دو جور دهوات هبون یعنی از شین بود دست نشان که هم دهو که دو جهتنه هبون هگه دهوات یا جک جدا با ظلام ابتنه هبا جه که بول ورد گودنه پشمالا مفتی گود کفتن و که سیکا جلب چه که سرداتر برف رجن زیارتت بره الویر میدانه که بو دهواتت خو خلق دهو که برنوی میدانه جه که دیجی مهبود گودنه نک آشه تحینه کوی گاوت کفته و جسر محل فلات تبو محل شیل نک دلار سنتر وارا و منطقه بله جسر شورش الویر میدانه که بو دهواتت خود ویرد کردن اوجی دهوات اف هر دو جهه و یکی میدانه بون یعنی جهت راز بون و برفره بون دا زوربه خلقی پشن قصد کنه او هوجه نبو کس دا خواست کرد با وقتی دهوات چو بای میدانه همو هر کسی بیا با چیا بتن افشیانه راست آلی جلال تو شی بو من بیجی که اف دیلان دوره هوا تاد نکرن یعنی هندک دیلان گران و هندک سوک یعنی که هبون سوک و هبون گران چونکه هر دوره که تای دیلان گران و سوک دوره هوا هبون بله بله منم گوت ده دوره یعنی او دهوات سوک مثلا بابلکانه بو گلک تاتا گرن بابلکانه بو تاتا گرن یعنی جی چوخو بو بچیگی از سوک ولو چوخو جی گلک دهواتی یان ظلام دان عمروی کی وگاوه ند گرن دهواتت ماید کردواری زور بی و دهواتا گران بو یعنی بشیوه که گران تلیزین ظلام اوی هست ظلامینیه و گریدای بو مشاعرت ظلامی ده دهوات گراند گرن گوت فلان کس وقتی چوب با سرچم کی و گراند که دابش فلان کس چند دی گرانه تمام ظلامینی و اواوی به هات تا ده گرید ماقیلینیایی بله وقتی دی دهواتا سویک جی پاچه نباب لکان بو یا گران جی گل شینیه بو آن سی پی بو اوش یا دهواتت گران بو دم و گوهاستن بی کوزاوات چه دیلان تایبت هم کد بجن به فتره دهات بانه انجام دان که هشیار اشارت پیدا دم و گوهاستن پیک و نبوده جیک جدا بوده یعنی مثلا زاوای دا ظلام بنا سرشوه همجا عادتا ما دوره که بو یان دا بنا سریباره کی سر زاوایش یانجی کانیا منطقه بو یانجی دا بنا مالی که او سرسپی و او ظلام الگل چون مثلا چون مالابی که ده بجنش گنده کی تینونه گنده کی دی احتمال صداصات هندستران هبوند گوتن دست قطانه که بو چید با هنده که شواجیل بری با سیاره نبوه گیده کردن که احتمال دوار بون دال بری که هنده لیزینت خاص هبون ید رقصه نه دهوات هر یکو تاک بله تاک دم و گوهاستن بی که دال گند بر گند چه جور رستوران تات نگوتن نگرین هلورین هیناره نگرین هلورین دلال کچمال خلقین هیناره کچمال خلقین دلال باب اهل نختین هیناره باب اهل نختین دلال دای پا لید پیشین هیناره دای پا لید پیشین دلال ابرو 24 هیناره ابرو 24 دلال پریا ناره بداره نار پریا نار بداره دلال زاوا روش جماره هی نار زاوا روش جماره دلال چه دیلان دفعه هبون تو وقتی دا و نوکه که هفرکی ناف ده هبو هفرکی هاد با انجام دار دهوات وقتی خاصتا یا ملانه تاتی کرن الویری هفرکی که جان تاتی کرن ناف برا اوید سرکش دسپیک سرکش دیلانت کرد و اوید ناف دیلانه دا رضا دیلانت کرد یه سرکش آلا اگه بو دال دمک معین مثلا دا آلای خوبت و او دسته پرخو و برند دا هدی که این دا قصد لیگرد که کیه بیچه که لیزین یان سمایه که جوان زاند بهرابتر یانجی همه بیعو دا ایکی بخود دست نشان کرد دا چطه برسنگیوی
و اما گوته قبیویت خواست قبیویت خواستانی و میدان الورد بو هفریکیا توکه کسی یعنی امش شهیانا کوم درد کردین اما دبزینه توکه کسیه و کی قبیه کدت خواستن الوره او پشت و پشت چو آلا زیب زینت داده اوی دی دال نیوا دیلانه میدانه دا دورانه که خودت پرقاصه که مهارات یا نمشین بیجین لیزینت خو جوانی یا لیزینت خو لوینت خو نیشا وی خلقیدت و دا باز دا آلایش دستی این تدر به جا دورایی بو او دا چه تیکی دیشه گرد ایک بو ایکی گلک جاجی همه هبویه دا مثلا زرنابش زرنای که سویک لیدتن سویک و دا خوش لیدت گروپک دا پیک و چتا برسینگیوی و دا لیزی دمت چونه دیو بیکو زاوارا یعنی ستران بیجا وجا چپریکا سموه چپریکا سترانه بیک در تخست دفعات شته که هو صاحبو بجاخت چون بیک تینا ظلام چون دوارا چون تینا دا شاعره که دیال خوبن ستران بیجا که دیال خوبن دا رقاصیه که دیال خوبن چون کلویره عدد هو بود دا مثلا اکشمالا بیک اکشمالا زاوای دا رقصن چون ایناش اوراس ام ناونا بجین بس ما بخود گل دابو چون اویره شاعر واجی اینا گل ما مستران گوتن مومتا کیش که یوسف ابو خورتا یوسف ابو خورتا بله استران گل گوتن یه برنیاسا و امزانین راستا استران فلوریه دیف استران را گوته بلا ایک بت ایک وای که ما راقصن جی هر مومن من راقصی گل اک جان راقصی هکوت بجن گوته دی پا کیلاجی کلد ما بخم پاش اوجی دیس هر مومن البر راستیا سه کیل بون هر سه خستن يعني افري ورسمها بون او مرجبون مرجبون وشنيكا بيكا خوينا وهذا بو مسترانا كا مامي وخا رحمتي بيجي او تو گله حاجت كي تو ما كوبلا كي شوي بيجي آی دی غزاله عیشا آرود لو بلا بما خلام و خدمت کاره وجنه که بلندو گو هینا افتن یک از را بزه مکری سرگلی وال سر بای او مدید بجنا بلند هات بوجه در دالنگی خو خالی که در کبه دزدا 24 کلی لاوه مال خرابش کاندی نداره صندوق و دولاب و شیشه بنده هیدلو هیدلو یو یو إلى من هوارا خوارا دلو هاي غريبو دلو هجارو دلو يو هاي أي هاي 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 دي خزالي دم خدا تو داد گله که زیری بوی تو راهنر گروپی بوی اتشین بجم تیپ هنر ملی هات دامزراندن من دامزراندی و بردامی مدایه پشت اینگه جیل دیف مرا و تسلیمی هوایی که روحین سرکشیت کم شوایی که گلک جوان و مدرن تر شینا ام تقلیدا غربی که نه ام کلتور خونو که هون تیپا ما هنر ملی دهوکیا و سرپرشتی که احمد مشختی هوا توظیف کرد توظیف و شیوهی که واسه وقتی درامایی که ودا بیانیا یه تابلو بین تیپ گهد که شیوهی که مثلا سما پیشمرگی و ابد هوا ورابچین. الدفعه چند جورن دیلان آتینه کردن؟ ما الدفعه ما من دوت اشاره دادم ما گلک دیلان نبوین الدوگه. یعنی اتشم بجم جمارات تل دستانه همی تقریبا 5 دیلانه بون. او جی گلشینی بون مد گوت دعوات طلا ملانه بو چوخو بابلکان و دعوات سیپی. ما افرس دعوات بارا بتر تاد نبکارینان الدهوک دام. بس پشتی اف سرهلدانه و دهوک بتر برف مازنبونه و چو و خلقه که دیجی زوربه قصد دهوکی کرد. اختلاطی چه بونو که دعوات گلک زوربه. یعنی مینو مثلا ده بجین بریوکیه، هری گلیه، تلمرجانه، سنجانه، صداهان دعوات و سماحات نتناف دعوات دهوکی دا برفرهتر بود. امیتاتی بو ورگرتنا دیلانا هری گله. لو ما هم ده داخازش سیده آری کن و هم ده سر برچم که دی نوی و او داتا دیلانا هر گله نشامد داد که چه شواس و چه سلیقه تیتا انجام داد. سیده آری او تا سیده آلای
هایدود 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 مامه هایدود هایدود که جامامه هایدود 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 مامه هایدود هایدود که جامامه دست خوب دو چینه شامه کربت مامه اوژر مامه دست خوب دوه چینه شامه شکربت مامه بجر مامه و هیدود هیدود لازم لازم هیدود هیدود لازم لازم هیدود هیدود لازم لازم هیدود هیدود لازم لازم دو تشتابتنه جتت خازم گلو گلدان جوتک بازن دو تشتابتنه جتت خازم کلو کلدان جوتک بازن هایدود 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 مامه هایدود هایدود که جامامه هایدود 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 مامه هایدود هایدود که جامامه دست خوب دو چینه شامه کربت مامه اوژر مامه دست خوب دوه چینه شامه شکربت مامه بجر مامه هیدود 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 مامه هیدود هیدود لشمامه هیدود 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 مامه هیدود هیدود لشمامه دیلانا او جارب ناو هرگوله یک جا دیران نافدارن کردیه لیل همی دوراش ناهت انجام دان و هر راسوکی ناو خود دیلانا کجانه داکو هم همی پیگ و فری او دیلانه بین ده داخل جا تیم و کولرن پروگرام سرچم کم فرمون استودیوه کرم کن جماعت دست خطا دم باش دم باشتر دم باش خیراتن دم باش. سرچاوا باشن خیراتن مامستا سپاس شم میخوان از بجم گلک خلک آدم و ماجه بکریه که اوه اکشوان خلک از اکشوان برگایه ببورن که از گلک حاجت کم شبر که این هر جار پارچن جلو برگن کردیان رسن یعنی آلتن کردیان رسن این بومت اینن گلک جارا و اینا منادیتینه من پیزانین سبارتونه و اینش نیاز بین مو پیزانین حکومت کم هر روز بینادت ماجی اف جارا دیاری چه بو مبخوش خلک برگا گرنگه چونکو یعنی مدوبزانم که در ریاکشنی تا چی بیت اختی تدبینی چونکه هر جار تشتکی جوازه آفرتا گلک ترکیزه هم بله افجاره اوه هر جار تشتکی آفرت تا او شرمین خان جهل گیرید افجاره از بیشم افجاره تایبت با آفرتا با گلک باشه دم ببینیم چی یعنی شبینه بگلا سحکینه اره بچینه چند جون افت بجنه پالوینه پارزینگ پارزونگ پارزن اوه همین ناوید وینه پالوینه پارزینگ پارزونگ پارزن بله اونا و پتر تتاب کارینان بجنه پارزینگ بله اونا و پتر تتاب کارینان بجنه پارزینگ و اوه همه که تایبت بجنا کرد و چونکو بتنه جنه اوه اب کارینای ظلامی بکار نه چوانی اب کارین بو چید بجنه پارزینگ بو پاراستنا تشتی بویه اجبر هندت بجنه پارزینگ پارزنگ جی جنب کارتینا که مگوتی دم بله اکید جنب جیا درست کری او یاب کارینا جی بو چیب کارینا دم چوکاری چه بوچینینه بویا یا جی درینه بله بو وگو هاستنا بویا و گلک جاراجی چونکو جنه مل به مل ظلامی کار کریا و چتش نبونه رگره وی کو دستش کار خوبردد گلک جارا زارو که خود کرده دا و تلگرد یعنی گلک جانه گلک جاران بینین نه بس کردا گلک کسان دیجی بس اوه گلک جان بویانو که وقت پشتا خود کری چه که چوب پشتا خوب از کمه از یان تو کشکشم فرق نی از کمه داتم زانی اسواری تب کم بلا سر میلیون شوازی بله هو ساد کره
بو چی وسط هاتا گردان دادم تشتک ویا بیت ببوره و تشتک را کت دا یبصانهی بیت ویر راب کتت پارزنکی دا و دانه کفت حفکاوه دم بکارت اینا و هر واسا اف گیف کت بیوه اول گیف کن اوکی دقیقه اول بجنوا لپک و بجنوا گیفک بو چی تخصنه دم چوبا شولی رکاوه گلکا دیر با خوب و گیفکا و مجیل کرد چکر بانه گزی یانجی تشتک بخوشه چکر با اف گیف کت پشته و هنده گیف که دیشی بارا و تاب ندرست کرن بله زارو که خوبه و مجیل کرد دانه کت اگری یاندا به و مجیل بید بره بله ببوره و گلک جراجی نوکل گندا دتاب کارینا بهرا پتر من گلک ویدیویت بیانی دا جدیدینه گلک کسی دی بچیکا وقتت هل گرم بس یهو ساینه تشته که داری چکری هر پشتا خوبت کن و شول کن بله گلک ویدیو دادیتینه و نوکه اول گندا هر دتاب کارینان اف شالا نوکه ام بینین حتی نوکهش دتاب کارینا بله گلک باشه اف شالا نوکه ام بینین سرملت جنا او یاجوی هاتیا ورگردن یعنی دست به گواب کاردینا بس نوکه شالا جیب کارتین هر بو جوانی جلو برگت کردی ما مستو همي بارزینگ به اوی مزنایینه یعنی حجمان همي اویه نخیر همی هندی کنین هم به حجمی وجی و هنجی به شیوازی جی و هندک دورت گشتو کالینه کو نقشه به شیواز گشتو کالا دورا خو و نخشینن بو نمونه اگر دوره که بیتن گلکاب بر همه گیز بنیانجی سیف بنیانجی هر جوره که دی بیتن اپیو شیویته تا نخشاندن اوی کنو که ما اینای نخشه و جوازیه که گلک تایبت ها هیچ برکو و میل دهوک اینای و دهوک باجر پیک و جیانی هجی اگر تو بی سحکه دیزاین آوی هندک تشتده دا که همای پیک و جیانت کن اگر تو بی سحکه حوالت میاد کامینوان های کپشن نزیکن اوی کشوان مناره جامعه اگر بی شوی سحکه افاد بیتا خاچه افا بله و اگر سحکه رنگی بگشتی رنگ طوسه و افا بگلک رنگا جی یاد یا چکرن چه رنگ جید که منینن و هر وصا اگر تو بی سحکه جی شاخت گیانوارا جی تداب تایبت جی ید خزاله اوی پارزینگ گلک رامان جید چند و هوا گلک بحث آفرت آکر هم بری وانا ظلام چاند که کارتینن اوی آفرت کارتینن؟ اره ظلام چاند که کارتینن بله گلک باشه و بس افرنگه نه یعنی همه همین رنگ کنم دیف حزیه هر یک نقش خو یعنی هر یک دیف حزا خود کارینیدن و هر بوزانین یک او نقشت نو که چوینل سر پاروک و دی فکراوش دیزاین چاند که چوه بله گلکس پاس بو هوا ما مثل گلکس پاس شرمین خان گلکس پاس بوه چه به نویتن اوی دیاریه جده که همی دیاره دی راکین و پارزی گلکس پاس گلک بحث آفراد کنه و بوده دیاره که آفراد ها ما نه گلک جرادشون بون دیاریت آفراد هاتینه نه اوی جه که شو گلکس پاس بو هوا گلکس پاس چون ما مستا زوسفاس مستا چاویه گلک یا جانه گلک یا جانه شکل بریوان آدم مخابرم چه داینه نه یه خالی یا خالی چند گرام بی چند یاسفک بیتن ما مستا بله با من بحث دیلانا هرگوله بکه دیلانا که چاویه چات انجام دان دیلانا هرگوله اکشوان دیلانا کل همین دور نهایت انجام دان 15 پنگاوا پکتن اش پراس دست بتیاد و پراس دیمایت 15 پنگاوا پکتن اش پراس دست بتیاد و پراس دیمایت برف لای چپچید بله و افدیلانا چاویه یعنی صناعیه بزحمت بینرد مده فربن و کی دیلان دی یا نگلک اب زحمته نگلک یا صناعیه جی هیویا هوا انشالله دفر بین مادام جن و ظلام اوی دیلانه انجام دن و تایب صناعیه چونکه جنجی انجام دن و ظلام جی انجام دن و رتمه که نه یستفکه و نگلک گیرانه ممنوعندیه و هر مادام جن و ظلام انجام دن دیلانه که صناعیه دیلانه زحمت جن انجام دن از بس یعنی کیم جن انجام دن چونکه چیکرنا جنه اوسا یعنی همی دیلانه نشد انجام دادن بله وک هر جار از ما مساعد مده در کوین استودیو بو هوا هلین بیویاوی چنده پردکاری تو و هینی شام امدن امجد گلک باش صح کینه ان شاء الله امجی فیر بین استودیو بو هوا خاطر ما مستعد حوالا بری ام دست قناغ فرکرنا دیلانا هرگوله ببین ام جاره که دیلانا هرگوله شوازه و رسن انجام بدین هیم ببینن کابچه شواز تت انجام داد دیلانا هرگوله 15 پنگاوا پیتن به راست دست بیتیت
و بلایچه پی تیتا کشان دست جیب قلیش تیتا گرتن وی شوازی ببینن ایک ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 جا رکادی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 حوالان وی شوازی تتکرن دیلان هر گله نو کجیده برف قناقت فرکرنی و چین قناقت مدا حوالان دیلان هر گله نوکه بینگاف لوین شوه که گراند انجام دین هین تماشا میکنن دوزیتر فری اوه دیلانه ببین ما مستا ایک تماشا بکن ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 جا رکادی 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 حوالان نوکه عمد پنگاوکی چین و دهین دیف مداین گل سیداواره اجده دیف من گل هوا سیدا کرم کرد حاضر به ایک ای 1 2 1 2 3 4 3 4 5 6 5 6 7 8 7 8 9 10 9 10 11 12 11 12 13 14 13 14 15 15 جارایدی ایک ای 1 2 راست 3 4 جب 5 6 پیش پاش 7 8 راست جب 9 10 جب راست 11 12 راست 13 14 راست جمپ 15 قفل نوکج حوالان ام ده هر ویدیلان دوباره کن بگی و امو هین گلک ورد ما مستاد جوارد گلمه آماده بن دستت اکو دو بگیرین وی شوازی ده راست دست بکن ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 جا رکادی ایک ای 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 حوالان نکجده چینه قناقه کادیش قناقه ادمت فیر کرنی حوالان دیلانا هر گله پنگا و ایکه تا پنگا و دهه نزیکی دیلانا زراوی که بابلکانه و سپه اش دهه حتی 15 خصوصیت خو ورگیری تایبتمندیت خوی تایوان لوینا که بنا تایبت اش دیلانا هر گله ما مستا اگر هم ببینن ام دیش پنگا و دهه دست بکن که او تایبت دیلان هر گله و ما گویی 10 ویشه وازی نو کنده بجین 11 12 جمپ و بیر نکن سر ایک به ام جمپت یعنی نه هر دو بیا جا رکادی ام ببینین ما گویی 10 ای 11 12 جمپ هینجید گلمه بگ و حاضر بن ما گویی 10 بیتا بلند بیتا راسته 10 ای 11 12 جمپ قفل جا رکادی بیتا راسته بلنده ای 1 2 جمپ دست خوش لام تشکیدی جبیر نکن ویراد گل پنگا و دهه دست مجید گل بلند بنا هوای بری هنگی اتوسانه نه چه وضعی بابلکانه من گود دمیان بجین پنگا و دهه دست ما اوسا بلند بن درسته حاضر به ایک ای 11 12 جمپ قفل دست ما تنخوری دیال قفله نوکه جاره که پیگ و وردکاریت بیاد گل وردکاری دست دا انجام دن گل ما ایک ای 1 2 3 4 5 6 7 8 9 10
11 12 13 14 15 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 دست خوش حوالان نوکه ده چینه قناقه کدیش قناقه فیکه حوالا نکجی دیلان هر گله شواز وی رسن ابجل ورده کاریت به بلاستران بیت هایله گله هایله گله لی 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 بلی گل هایله گله هایله گله شیرینا من گل هایله گله هایله گله لی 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 بلی گل هایله گله هایله گله شیرینا یا مصور گل روحانی شلو ملی شلو ملی لی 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 بلی گل روحانی شلو ملی شلو ملی لی شیرینا من گل روحانی شلو ملی شلو ملی لی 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 بلی گل روحانی شلو ملی شلو ملی لی شیرینا من گل ما صلاب عرده وتولي عرده وتولي لی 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 بلی گل ما صلاب عرده وتولي عرده وتولي لی شیرینا من گل ما صلاب عرده وتولي عرده وتولي لی دیلانا هر گله هندک تایبت مندی تین گلک تایبتن کو دیلانا هر گله بخونه کوه دیلانه جدات کرد گل دیلانه دی میزه که تایبت داده اوه و دیلانه انجام دادن دوید گلک شارزا بیتن اگر گلک شارزا نبیت نشه درسته اوه دیلانه انجام داد و تو نشه دست کاریت اوه دیلانه داد بیایی چونکه واضح گلک رونو آشکرایت تو زانی چیلی دست بید که دیماهی کایش قفلگی یعنی تو نشه دست کاریت و دیلانه هر گله داد لی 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 بلی گل ما صلاب العرده وتولي عرده وتولي لی شیرینا مصور گل دیوار گل ها بچینی گل ها بچینی لی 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 بلی گل دیوار گل ها بچینی گل ها بچینی لی شیرینا من گل دیوار گل ها بچینی گل ها بچینی لی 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 بلی گل دیوار گل ها بچینی گل ها بچینی لی شیرینا مصور گل دوزاری وابه و بینن وابه و بینن لی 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 بلی گل دوزاری وابه و بینن وابه و بینن لی شیرینا من گل دوزاری وابه و بینن وابه و بینن لی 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 بلی گل دوزاری وابه و بینن وابه و بینن لی شیرینا مصور گل دولا و کاتا بینن کاتا و بینن لی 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 بلی گل دولا و کاتا و بینن کاتا و بینن لی شیرینا من گل دولا و کاتا و بینن کاتا و بینن لی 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 بلی گل دولا و کاتا و بینن کاتا و بینن لی شیرینا مصور گل هنوار گل لاو چگل گل لاو چگل لی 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 بلی گل دیوار گل لاو چگل گل لاو چگل لی دیلان کردی شیوه که جشتیل همی دوراتین انجام دان لی هر دوره که شیواز خواهی تایبت هیا و اوه بویا اگر که دیلان بشتن جه جغرافی دزنشان بکتن راست دیلان هرگول مل باجر دهوک اینایا لی پشتی دهوک مازم بوی او حوزن در دور هات در ناوا دهوک دا کش اف کلتور اینا ناوا دهوک دا دهوک شایا ببیده هلگیرا کلتور همی حوزن ید کردستانی نبس ید دهوک ابتنه شیرینا مصور گل دوزاری وابه ولیکن وابه ولیکن لی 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 بلی گل دوزاری وابه ولیکن وابه ولیکن لی شیرینا من گل دوزاری وابه ولیکن وابه ولیکن لی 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 بلی گل دوزاری وابه ولیکن وابه ولیکن لی شیرینا مصور گل دولا و کاتا و شکل تاتا و شکل لی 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 بلی گل دولا و کاتا و شکل تاتا و شکل لی شیرینا من گل دولا و کاتا و شکل لی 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 بلی گل دولا و کاتا و شکل
لی شیرینا مصور گل پشتی کو راهنرن ما بشویا که گله که باشو بهوری لسر انجام دانا دیلانا هرگول راستیان بهویا و چنده و مفاجه ور گیرد بیت و حججی گیر بیت هر واساین اوه دیلانه انجام دن بشوازه ورسن نو گجی اموهین دیگل دیلانا هرگوله بشوازه ورسن